مساء الخير عليكم ومرحبا بكم في عدد جديد من توت اوبسيون. هذا الاسبوع راح تشاهدوا معنا ليسي ديال لو سيات ارونا ainsi que vous allez voir avec nous l'histoire de la 2 chevaux avec le club des 2 schistes. ما تروحوش بعيد، توت اوبسيون سي maintenant. Dans le test drive d'aujourd'hui, on va vous présenter l'Arona اللي كنتوا سبقتوني شفتوها في الميسيون ديالكم توت اوبسيون في فعاليات صالون فرانكفورت. هذه السيارة اللي تحمل كثير جينات السيارة الأقل منها الإيبيزا، لكن تعد بالكثير مقارنة مع لا كونكورونس. هذه السيارة جاءت pour concurrencier bien sûr les voitures le segment des SUV tels que le 2008 et le Captur. Donc on peut dire que c'est un petit peu la même chose كيما عند رونو داروا une petite Clio puis le Captur. وتالي علامة سيات عندها الإيبيزا ديالها وعندها لو نوفو ارونا اللي راهو امامنا. عندما نشوفوا لو ديزاين ديال لو نوفو ارونا دو شي سيات نشوفوا انه عنده ان لوك سيتادان شيك ان بتي بو كومبارون بيان سور au C3 ايركوس اللي عنده ان لوك تري بارودور. دونك هذوك لي لين اللي نلقاوهم عند ليبيزا اي سون توجور لهنا في هذا لارونا. دونك دي لين ان بتي بو سبورتيف ايرو ديناميك واللي يمتدوا من المقدمه ديال هذه السياره حتى للخلف. نلمحوا واحد الشكل نقدروا نقولوا ثلاثي الابعاد للاضواء الاماميه. دونك فورم تريونغل في لافون ديال هذا لارونا واللي تعطي لها بيان سور هذيك اللمسه الرياضيه دي نيرفور سور لو كابو بيان سور بور اغريمونتي هذا لو ديزاين الجديد ديال هذا لو نوفو اس يو في اللي بيان سور ما راحش يكون يعني لا كونكورونس ما راحش تكون سهله. فون با بيسي لي برا مي بيان سور لي زاتو ديال لارونا سي كو هذه السيارة جديدة كليا مقارنة بالسيارات الأخرى اللي كانت سبق لها يعني عدة سنوات في لو مارشي. دونك سي اون بو دير اون الجيري اون ام تو سكي نوفو. Une nouvelle voiture et une nouvelle plateforme, c'est bien la plateforme MQB A0 اللي سبق شفناها على سيارة إيبيزا. Donc tout simplement on peut dire que هذه لارونا c'est une إيبيزا surélevée. أما فيما يخص أبعاد هذه السيارة هي أكثر طولا ب 8 سنتيمتر مقارنة بالإيبيزا ويعني أعلى ب 10 سنتيمتر. هذه السيارة الطول ديالها 1.44 اما الارتفاع ديالها 1.54. بيان سور نعاودو نقولوا لا بلاتفورم ام كيو بي اي 0 اللي فيها ميزات كثيره منها سي اون بلاتفورم مودولابل يعني تطلع على بليزيور فواتور وتساعد كثير لو جروب فولكس فاجن باش يعني يقتصد شويه من لي كو دو ديفلوبمون سورتو سا. وبيان سور هذا لا بلاتفورم الشيء الايجابي فيها انه تقدر تتسع كما في الحال ديال لارونا باسكو لارونا اللي بلو غران كو ليبيزا وهذا الشيء يعطينا رحابه على الانتيريور دو سو فيكول. ميزه اخرى تمتاز بها هذه قاعده العجلات الجديده هي بيان الرحابه اللي تمنحها داخل هذا السياره وهذا المولود الجديد لعلامه سيات لانه هذا لا بلاتفورم نقدروا يعني كما سبق وقلنا انها تكبر وبالتالي عندما نركبوا كوك بلو غراند راح تكون رحابه كبيره على الانتيريور دو سيت فواتور et qu'on va découvrir tout à l'heure.
Du côté arrière, les lignes épurées ديال علامات السيارة نلقوها في الأضواء الخلفية وبيان سور الامتداد ديال لي نيرفور لي فو افون حتى لي فو arrière. Juste une petite différence ما بين son grand frère l'ATK, c'est bien نلقاو une seule نيرفور على الATK من الامام حتى الخلف السياره، لكن هنا نشوفوها بيان سور لا سينتور دو كاف مقسمه على دو بارتي، وبيان سور باش تعطينا هذاك لاسبي ديال السياره عاليه يعني الي بارودوز. نلقاو دي صابو دو بروتيكسيون في البوكليي اريير اي تو سا بيان سور باش يعطيونا هذيك لا توش بارودور دو كروس اوفر دو لا فواتور بريت à sortir des sentiers battus. أما فيما يخص قدرة استيعاب صندوق الخلفي فهي توصل إلى 400 لتر. Ça bien sûr c'est la moyenne du segment des SUV. Bienvenue à bord de la nouvelle Arona de chez Seat, l'essai ديالنا هذا qui se déroule en Espagne, dans la région de Barcelone, où exactement c'est à Manresa. Voilà, معنا يرافقنا اللي نهار اليوم في هذا لو تيست درايف فارس، يعني جورناليست بروفيسيونيل spécialisé في l'automobile. ولا هنا فارس à droite ou à gauche? Direct, d'accord. On va pas se tromper là, sinon hein, on va rater l'avion. لاغونا هذه كانت سبق وين شفناها بيان سور في لو صالون دو فرانكفورت. شفنا لا بارتي ستاتيك، شفنا الاكستيريور ديال هذا لو نوفو ديزاين اللي جابتو سات. با نوفو بيان سور، نوفو مع ليبيزا اللي اكومباني ديجا لو ديفلوبمون ديال لا نوفيل جينيراسيون دو ليبيزا. ورانا نشوفوا لنا في لاغونا اليوم اوني سور لي روت اسبانيول et sur le pays natal ديال هذه العلامة، علامة Seat, pour essayer هذه السيارة sur ces routes. On a fait des routes, on a eu le droit à essayer هذا الفييكول في des routes sérieuses. وين شفنا le comportement routier اللي كان ممتاز جدا، خاصة au niveau de la tenue de route, une tenue de route impressionnante اللي كنا شفنا بيان سور لو كومبورتمون ديال لو شاسي هذا على لا نوفيل ايبيزا في ليسي اللي كنا درناه منذ اشهر. لا فيرسيون دي سي اللي نهار اليوم عباره عن محرك تي اس اي دو بيسونس دو 115 شوفو. هذا المحرك بنزين اللي ما راحش عمره ما يدخل للجزائر اوتوماتيكمون بمعايير يورو 6، وهذا الشيء اللي ما حش يسمح له باش يدخل ويتسوق في الجزائر. Mais on aura bien sûr la Rona peut-être en montage d'ici 2018 ديال la Rona هذه في les chaînes de montage de Rilizan. Donc c'est une bonne chose, c'est un marché très très porteur, le marché des SUV. D'ailleurs toutes les marques se lancent في هذا le marché. شفنا هيونداي، شفنا كيا تاني avec les nouveautés اللي كنا سبق وين شفناهم في ميشن توت اوبسيون اللي تم الافصاح عنهم في فرانكفورت وقبل فرانكفورت ايضا باشهر كامل. براتيكمون ديجا شفنا لي برينسيبو نوفوتي اللي كانوا في فرانكفورت سيتي دي كروس اوفر دي اس يو في. Nous, le comportement routier, bien sûr, on ne peut pas juger de la motorisation à le véhicule, car bien sûr, on ne va pas l'avoir en Algérie. مي بيان سور تسنى لنا انه جربنا هذا المحرك على سياره اقل اخف وزنا هي الايبيزا، وين كان يعني ربما الاداء ديالو افضل من لاغونا باسكو لاغونا اكثر حجما ثقيله. دونك اون ان بتي بو ان بتي روتار خاصه او نيفو دو كوبل. نشوفوا انه هذه السياره ما تواجهش مع لي زاكسيلاسيون ديالنا بهذا المحرك. دونك اون بريفير بيان سور لو 1.6 et c'est le 1.6 bien sûr qui va être commercialisé
en Algérie, donc un moteur plus puissant. لكن يبقى الأداء عالي جدا, une tenue de route remarquable, une direction très précise. وحتى جربنا هذه السيارة اون اوف رود بيان سور, خاصة مع لا غارد او سول ديالها اللي عالية جدا, حوالي 19 سنتيمتر بالتحديد, تمنحها بيان سور هذاك l'aspect d'un crossover, l'aspect d'un 4x4 malgré que c'est un 4x2. Une autre chose, bien sûr, هذه السيارة ما راحش تسوق en 4x4, ما راحش تكون transmission intégrale. Et ben نعاودو نقولو bien sûr la transmission intégrale, قلنا bien sûr la concurrence n'a pas opté pour ça, donc automatiquement سيات راح تتخذ نفس الاتجاه وراح تكتفي بال 2x4 bien sûr. mais كاين شيء اخر, par exemple عند بيجو نلقاو le grip control, نلقاو لا مولات هذيك pour avoir يعني plusieurs modes de conduite, mode snow فيها, sable, les modes normal. ولا هنا ثاني نلقاو ايضا des modes de conduite. Un bouton, il est juste là, donc on a pratiquement 4 modes. On a l'éco bien sûr, هذا اللي حافظ واللي يستهلك نسبة قليلة من الوقود. عندنا لو مود نورمال هو العادي اللي يعني فيه السيارة elle adopte un comportement normal, يعني les rapports يجوزوا عندما يعني le moteur a besoin de changement de rapport. ونلقاو bien sûr le mode sport. Voilà, on va l'activer là. ما كاش une ambiance lumineuse qui change avec ça كيما في d'autres véhicules شفناها, يعني عندما نديرو ان مود سبور نلقاو هذيك لا signalisation lumineuse rouge ولا عفسه. donc il y a pas beaucoup de choses qui changent, juste le comportement bien sûr ديال المحرك اللي يولي un petit peu plus agile, ونلقاو les rapports qui deviennent plus longs encore, donc يتغيروا يعني حتى donc au lieu ما يتبدل le rapport في 2500 tours minute يروح حتى 3000 حتى 4000. voilà, c'est quelque chose comme ça. Voilà, très bien. Là comme on voit, là on a poussé, ça dégrade, tac, pour donner plus de penche. mais bien sûr شفنا في la montagne, في les routes seigneuses, on a préféré le mode normal, اللي كان يتواجب très bien معنا مع les accélérations ديالنا. Par contre, si on met le mode sport, خاصة مع هذا المحرك, on a le bruit du moteur qui gêne un petit peu ou qui nous envahit داخل هذا l'habitacle. Côté insonorisation, on trouve que c'est pas le top de chez top. يعني une insonorisation normale, يعني عندنا des petits bruits soit ديال الريح ولا ديال المحرك نسمعوهم داخل هذا لابيتاكل. بيان سور هذا يبقى رأيي الشخصي. Donc فارس la version d'essai نهار اليوم, on a essayé le X-Cellence. Voilà, X-Cellence. Voilà, c'est une finition نقدر نقولوا عالية نوعا ما. كان une autre finition c'est la style, et aussi la FR اللي عندها bien sûr un kit un petit peu spécifique. bien sûr هذا le X-Cellence نعرفوه bien sûr بهذا le X اللي نلقاوه في الاكستيريور فوق la ceinture de caisse, هذيك la signature اللي تعطيه له bien sûr un look citadin et chic en même temps. 3 niveaux de finition sont proposés par Seat X-Cellence, telle que la version d'essai ديالنا اللي ربما تمتاز une touche un peu plus raffinée par rapport à la touche FR ou la style, خاصة نمحوها bien sûr في la planche de bord اللي غنشوفوها امامنا. نلقاو bien sûr un espace vêtu de cuir, نلقاو دي سوربيكور اللي يمتدوا من اليسار ومن اللوحة الوسطية حتى لليمين. ou bien sûr نلقاو du plastique كيما في les autres finitions, c'est du plastique dur. هذا عادي يعني c'est ça, c'est la moyenne de ce segment, donc ça demande pas des plastiques moussés, des finitions plus raffinées que ça, sauf que نلقاو chez Peugeot la finition elle est tout un petit peu plus soignée quoi. donc l'intérieur ديال l'Arona يشبه كثير l'intérieur de l'Ibiza, donc on ne se sent pas dépaysé كي شغل رانا داخل Ibiza, sauf une Ibiza شوية عالية.
هذه اللوحة الوسطية تمتاز بان سيستم دانفو ديفيرتيسمون on peut dire que c'est le meilleur اللي راهو يندار على هذا لو سيغمون واللي كومبورت بليزيور فونكسيوناليتي واللي راح تسهل بيان سور السائق هذا السيارة انه سوا يدخل النافيغاتور ولا الميديا ولا الراديو ولا voir le trafic et aussi changer les paramètres ديال السيارة بكل سهولة وبيان سور et tout ça grâce à d'autres boutons اللي سوا راهم au niveau du volant ou là au niveau de la console centrale juste sous le levier de vitesse soit donc on peut changer carrément là on peut manipuler l'écran tactile يعني بلا ما نمسوه وعلى بالنا بلي يعمل باللمس on peut faire quelques changements لهنا من le volant directement, ça c'est pour ne pas quitter la route des yeux, sinon carrément on a un écran intuitif et aussi gestuel, donc un petit geste comme ça, donc il doit directement يخرج لنا les paramètres et les options اللي نحتاجوهم. Donc voilà, on a le téléphone, le véhicule, full link aussi, on a la tonalité, les réglages, donc on peut voir aussi les images, bien sûr, soit les مخزنين في la carte SD ديالنا ou les تجي dans le coffre, dans la boîte à gants, voilà. Sinon, les flash disques, bien sûr, fait deux entrées USB, une entrée auxiliaire. Ah, bien sûr, pour les amoureux, les téléphones et tout ce qui s'ensuit, les petites gadgets. Sinon, les vieux vont se contenter de conduire, mettre la radio, ça y est. On n'a pas besoin de tout ça. Donc, beaucoup de gadgets à l'intérieur de ce Arona, très très bien équipé par rapport à la concurrence. Donc, une finition, si on peut qualifier de haute par rapport à la concurrence toujours. Chez آخر نلقاو رحابة كبيرة داخل هاد السيارة, l'espace à bord vraiment très très important. هايل يمنحنا واحد الراحة. On a conduit cette voiture شحال سقناها plus de 200 km bien sûr, ou toujours أنا مرتاحين sur ce siège, des assises on peut dire larges, un poste de commandement si on peut dire réglable en hauteur et en profondeur bien sûr. وايضا لو دوسي لي ريغلابل اي تو سا باش يعطينا هذيك لا بوزيسيون ديال القياده اللي نحبوها حنايا بيان سور. ثاني لو فولون ريغلابل اون اوتور اي تو سا بور امéliorer l'ergonomie à l'intérieur de ce Arona. Une autre chose, côté finition, on trouve des inserts de chrome وهذاك اللي يعطي لها bien sûr le classicisme لهذا السيارة, واللي ذكرنا أيضا بلاتوش ديال علامة سيات اللي تعاود كل مرة في سيارتها. Donc on va jeter un petit coup d'œil à la consommation اللي درناها après avoir parcouru 186 km exactement, يعني près de 200 chevaux انه voilà 186 exactement. La consommation مقدرة ب 8.6 لتر في 100 كيلومتر. نقدروا نقولوا انه هذا النسبة مرتفعة كثير, خاصة انه المحرك صغير 1 لتر, لكن le turbo compresseur bien sûr, turbo compresseur a tendance à pousser ce moteur pour la consommation هذه اللي نقدروا نصنفوها انها عالية بعض الشيء. اوتوماتيكمون بيان سور ثاني لا كوندويت ديالنا كانت طول طون او مود سبور, باش يعني ما كناش اونيكمون في لو مود نورمال, ولو مود سبور على بالنا باللي يستهلك اكثر الوقود مع يعني الاستعمال الدائم لير كونديسيوني. دونك الكليماتيزور كان شاعل دي ديبي, دونك سي بور سا عطاتنا هذا لو ريزولتا ان تي بو الفي. سينو لا موين دو كونسو الحقيقيه ديال هذه السياره هي 7.5 لتر كل 100 كيلومتر, يعني هذا المعطيات اللي مدتهم لنا علامه سيات. دونك 3h16 دو روت, يعني مشينا 3 سوايع و16 دقيقه 188 كيلومتر. اون موين فيتاس موين دو 58 كيلومتر, يعني ما كانتش يعني لا فيتاس ديالنا عاليه كثير, فقط ربما اون لا بوستي ان بتي بو. Voilà, la consommation elle est de maintenant de 8,5. Donc si on continue بهذه la vitesse, automatiquement راح نخفض بعض الشيء. Donc أنا de mon côté ثاني je suis très très satisfait bien sûr بهذا le nouveau bébé de chez Seat. عمل كبير يعني côté design ولا côté technologique
اللي ندار في هذه السياره، نقول باللي انه راح يكون منافس جد شرس لكل السيارات اللي تم طرحها سنه 2017 وحتى السيارات اللي كانت من قبل. يعني 2017 هنا نتكلم على كيا وهيونداي، والسيارات اللي يعني تم اطلاقها من قبل سي البيجو 2008 ولا الكابتور. دونك تو سامبلومون سيات واش كان خاصها كما نقولوا غونو كانت عندها سا كليو اي سا غروند كليو لا كابتور. بيجو كانت عندها سا 208 اي سا غروند 208 سي لا 2008. دونك سيات ثاني ايضا في لا ميم شوز، عندها ليبيزا ديالها، ودركا عندها لا غونا سي لا غروند ايبيزا ديال علامه سيات. شنو نقول لكم، ريستي فيدال au programme de Nahar TV ainsi qu'à votre émission toute option. Ciao ciao. نمر الآن إلى فقرة زابينج أوتو، وراح نكتشفوا كل أخبار السيارات المحلية. أكثر من 500 قطعة تدخل يوميا وحدة تركيب شركة إيفال المؤقتة لتقوم أيادي هؤلاء الشباب الجزائري بتجميعها بدقة كبيرة لتتحول إلى شاحنة إيفيكو دايلي. دونك التفكيك هنايا راح لدرجة بعيدة. دونك اون ا exactement 550 pièces et composants qui constituent le véhicule. Donc ces 550 pièces, elles sont donc montées en 220 opérations. كاين 220 عملية تاع التركيب باش نديروا الشاحنة هذه. دونك الشاحنة اللي تركب هنا دونك شاحنة صغيرة، دونك سي لو ديلي bien sûr à Bouira, donc ça va être toute la gamme donc d'Iveco. هنايا donc provisoirement on va monter le petit daily donc qui va faire du 3 tonnes 5 à 7 tonnes de poids total en charge. Donc l'usine elle occupe une superficie de 3000 m², donc dans 1500 sont donc couverts. Le processus de l'intاج على كل حال عندنا 4 véhicules jour. هذه هي la capacité تاعو donc 700 véhicules par an. Donc le processus de montage donc on a 7 étapes, 7 postes. Donc il y a des postes de montage et il y a des postes de contrôle qualité et de géométrie et de vérification du véhicule. وحدة إنتاج صغيرة وبسيطة تعتبرها الشركة قبل كل شيء مركز تكوين لليد العاملة التي ستشتغل بعد أقل من سنة وهي مؤهلة في المصنع الحقيقي للشركة بالبويرة. احنا دوك هذه بدينا النشاط هنايا اون كونسيدير دونك سيت يوزين كوم ان سونتر دو فورماسيون اللي راح نكسبوا فيها دونك لي جون تاعنا تجربه قبل ما نبداو دونك النشاط في على مستوى بويره. au lancement تاع l'usine on a eu l'assistance du partenaire italien donc ils sont venus لهنايا كونوا لنا الجماعه تاعنا donc les jeunes تاعنا ils ont été formés avec une équipe italienne qui est restée donc une bonne durée هنا donc في le lancement تاع le véhicule et on a une équipe donc de techniciens qui est appelée donc à se déplacer vers le constructeur Iveco pour suivre une formation aussi donc sur la qualité, sur le management et sur donc pas mal de domaines qu'on ne maîtrise pas encore. انطلاق مصنع البويرة بأكبر نسبة إدماج ممكنة هو ما تعمل عليه شركة إيفال من خلال التقرب من شركات المناولة المحلية والسهر على مطابقة منتجاتها لمعايير علامة إيفيكو العالمية وإدماجها في تصنيع شاحناتها.
Donc on a déjà lancé donc, une opération donc, pour l'intégration des pièces. Donc on a des sous-traitants qui sont venus, donc on leur a présenté certaines pièces qui sont susceptibles donc, d'être intégrées, notamment des pièces qui concernent donc, le caoutchouc donc, et les pièces en plastique. On est en train d'explorer aussi donc, de certains achats aussi qu'on peut faire au niveau local, donc, concernant donc, les pneumatiques. La vitrerie, le radiateur, il y a pas mal de pièces qui peuvent être intégrées. L'avantage du véhicule, c'est un châssis nu, donc on est appelé à équiper cet équipement-là, dans ce véhicule, avec un équipement où l'équipement il est 100% produit localement. Donc que ce soit un frigo, ou là, un plateau, ou là, un camion conteneur, ou là, dépannage, ou là, tous ces équipements-là sont fabriqués localement. Donc tout ça est considéré comme donc, la partie intégration donc, sur le véhicule. راح يكون عندنا تسويق اكثر، راح يكون عندنا اكيد راح يكون عندنا تسويق اكثر، وكي يزيد يشوف المنتوج اللي كنا نجيبوه من الخارج من الطليان ويشوف المنتوج اللي مركب عندنا لهنا، انا جو فوا يا اوكين ديفيرونس. الله يبارك، سي نفس المنتوج، نفس ميم الكليون راح يتحفز باش يشريه، ما عندوش شك فيه، ومع العلامه تاع ايفيكو هاي معروفه. التقدم بهدوء هو ما اختارته شركة إيفال في مجال تصنيع السيارات، وبناء قاعدة متينة أساسها يد عاملة محلية مؤهلة، وإشراك أكبر عدد من شركات المناولة المحلية في المشروع في انتظار انطلاق مصنع البويرة. اليوم في حصة توبسيون راح تحضروا معنا الحفل اللي أقامته شركة جيامي، وين سلمت مفاتيح أول شاحنات هيونداي كونتي المصنوعة محليا في مصنع باتنا، وراح تتعرفوا معنا على كل تفاصيل هذه الحافلة مع المدير العام لشركة جيامي. Merci à tous d'avoir répondu cet après-midi à l'occasion de la cérémonie des remises des clés des premiers bus. Nous avons marqué donc un événement assez conséquent. C'est de livrer les premiers contis donc montés à Batna, à notre usine à Batna. L'objectif, c'est de créer cette confiance entre un client algérien et l'indissoluble relation entre un client algérien et un produit fabriqué localement en Algérie par une main-d'œuvre algérienne. Alors pour le Conti, déjà c'est un bus qui appartient à une catégorie autobus, donc une géométrie ou bien une aérodynamique très réfléchie, donc avec des dimensions de 7,85 m en longueur, 4,85 m en largeur et 2,75 m en hauteur. Ça c'est par rapport aux dimensions. Le design, c'est un design futuriste, donc d'un bus futuriste, c'est-à-dire en volume, on le voit petit et avec beaucoup de confort et de place. Il contient 30 places assises, y compris le chauffeur bien sûr, avec un moteur 4 cylindres en ligne, Arbracam en tête, volume de la cylindrée 4 litres, avoisine 4 litres, capacité réservoir 95 litres, une climatisation intégrée, système d'ABS, anti-braking système intégré, des rétroviseurs d'accostage arrière ainsi que le coffret porte-bagages arrière. Alors déjà, on parle des objectifs qui ont été déjà mis en action. C'est de l'intégrer à partir du mois de mai à 50% d'intégration. Donc nous sommes sur pas mal de projets d'intégration par rapport à ce bus. Et l'objectif, c'est de le positionner et de l'exporter sur le marché africain, tel que Mauritanie et les pays de l'Afrique.
On a déjà vendu 5500 unités donc, depuis le début. Par rapport à nos ventes, donc, la grosse partie qui représente 60% de nos ventes, c'est la gamme Mighty, allant du petit camion, donc du HD 35 jusqu'à 12 tonnes, donc le HD 120. Après, les 40% qui restent, nous sommes en train de travailler sur le HDT, le Heavy Duty, ainsi que le bus et le fourgon H350. Et nous sommes aussi en plein de projets tels que la création de la plateforme de dépanneurs sur route, ainsi que des contrats de maintenance kilométrique pour la longue distance et des contrats de maintenance personnalisés pour la gamme construction. إذا لو بوس هيونداي كونتي راهو متوفر الآن في الجزائر ومصنوع بأيادي جزائرية بسعر يقدر ب7 ملايين دينار أو 700 مليون سنتيم. وشركة GME توعدكم بمفاجآت كبيرة خلال صالون وهران. In charming town, they call the rising sun, and it's been the ruin of many a poor girl, and me, oh God, I'm one. العربيد حمان من مواليد 1959. عندنا هواية في لا دو شوفو سيترويان. ناصر جعفري، عندي فيكول دو شوفو لاني 69، مخليها من الصيف للصيف نخرجها للدراري نحوز بها. سين دو شوفو عزيزة علينا، راني نحافظ عليها. العربي رضوان من مواليد 81، وليد السي عبد الرحمن اللي يخدم رينوفاسيون تاع لا دو شوفو سيتروان، وانا تعلمت عليه الصنعه هذه، رفتها على بابا. وملي زاني 2004 بديت نخدم لا رينوفاسيون تاعهم. الثمانينات هكذاك، لي زاني 80 الى يومنا هذا. كن ريستوري ونعاودوهم. ملي كنت صغير في لي زاني 86 بابا كانت عنده يندو شوفو شارلستون قريب القري، شراها. كنت صغير شويه انايا، شراها خلاها بالك نقدر نقول كيناني هكذاك، ومن بعد باعها. نهار باعها بكيت هنايا في المومو هذاك. اليوم هذه حكايتها سبيسيال. كنا نشوفوهم غير في الخارج، كاين دي كابوتور المون انجلي فرونسي، تكون دو شوفو عادي هكذا ويردوها دي كابوتات. قلنا احنا علاش لا احنا كانا نسيو بالك نقدروا، والحمد لله سيينا افيك لو بو وراهي هذه النتيجه. لا ميكانيك ما سامبل، ما عندهاش حاجه كومبليكي ولا دو سيلاندر، شغل موطو تمشي وين حبيت. رحنا بها، طلعنا بها الجبال، هبطنا بها، مشينا بها بارتو. بها القردايه، رحت بها الورقله، ورحت بها السكيكدا، جوزت بها فاكونس انا وولادي، جوزت بها دي جور تما، عاودت وليت حتى للدار كابو ما طلعتش. ما حبستناش الحمد لله. كي يخدم لنا رضوان نروحوا مواصلين كاع. درت لها بون ريفيزيتها تري بيان، ومشيت بها ما شاء الله. رحت بها للسكيكدا وعاودت وليت الكابو ما رفدتوش. En 1939 وين بدا لو كونسيبت ديال هاد السياره اللي راح يجي خلفي، سي بيان لا دو شفو لا سيتروين اللي راح اكزيستي دوبوي 1948 لو بروميير لونسمون ديالها اللي كان في لو صالون دو باري حتى 1990. Elle s'appelle la Deutsch ولا لا دو دوش لو نون فاميليي ديالها واللي معروفه به حتى الان. سي ان كونسيبت اللي بدات ليدي ديالو اكزاكتومون 1937.
Michelin avait une idée en tête, c'est bien de construire une voiture اللي متوجهة للطبقة المتوسطة والطبقة الفقيرة. C'était un petit concept, un cahier des charges اللي كان يحمل بعض البنود اللي منها 4 places sous un parapluie, capable de transporter 4 personnes et 50 kilos de pommes de terre. Et aussi capable de traverser un champ labouré avec un panier de 100 lait cassés. هذه l'idée. يعني ما نسمعوا bien sûr هاد البنود اللي يجينا الضحك bien sûr parce que d'habitude les cahiers de charges يكونوا très compliqués. Déjà d'ailleurs بداو plusieurs idées يجوا les ingénieurs, le groupe ديال Citroën avec Pierre Boulanger, André Lefebvre اللي بداو bien sûr la conception ديال هاد السيارة. الخطوط يعني كانت جد بسيطة. ما كانوش يحتاجوا ان ديزاين كبير ولا موتور كبير جوست 2 شوفو يعني ان تو بيتي موتور كيما اللي يجي على لي موتو ان بوا تري ليجي وسي لا كونسوماسيون ديالها ما ديباسيش 3 لتر او 100. En 1939, le projet, il a vu le jour les usines de Lavallois et exactement en 1939. 250 exemplaires comme la Citroën de chevaux. Service des Ninja, ou bien sûr pour voir la voiture, pour voir la création. لكن عطاولهم juste une note passable pour la commercialisation. Donc le patron هنايا زعف قال لك on va pas faire sortir cette voiture اللي n'a pas été bien notée les services des mines. Donc automatiquement elle a été démontée ou ils l'ont détruit. Mais quelques-unes بقاو في les locaux de développement ديال علامات Citroën avant la Deuxième Guerre mondiale. بون هذه صبتها كانت في العاشور اون بان ما كان والو ني موتور ني بواطه ني والو رفدت غير شاسي كواغط وجبتها. من بعد خليتها في الكراج هكذايا اليوم نخدمها غدوه غير غدوه. واحد النهار طلعت هكذايا للكراج ينتقر دوان بالمناسبه وليدي كبير هذايا اللي راه بارع في لا ميكانيك تاعهم. قال لي واش راح دير اليوم؟ قلت له والله ما على بالي. قال لي روح نشري لابياس ونجي. كي راح ولا صابني قطعتها. قلت له يتكل على الله بدا دوك نجيب لك لاطول بدات قطعتها درت لي كاباريون كارطون وكذا وبدينا نتبعوا بالعقل وخرجت كيما راك. جاب وحده روج ديما هذه قلت له هذه ما تبيعهاش قلت له تاعنا تقعد في الدار ان شاء الله. ومن بعد بديت فيها شراها ماشي فريمون نقيه بروب ولا شراها عاودنا بدينا رينوفيو فيها بالعقل. انا من تما اللي بديت من تما اللي زدت بديت شريت وحده ومن بعد واحده اخرى اكسيتيرا. من بعد لاسويت راحت في بالك في جوسكا ماتنو راني خادم بالك واحد 70 فواتور 70 دو شهور. خاطر سي سامبل لا دو شوفو سي سامبل دو شوفو سهله تخدمها بيان وحفظتها. بعد ولينا نصيبو وحده قديمه ريستوريوها وكذا الى يومنا هذا. شاسي ترافون تناريير تنقي اللي حاجات سوديها تعاودها وتبدا تطلع بالعقل. الا ما خدمتش هذه الخدمه تقعد تمشي اون بان لا حنا ريستوريوها زيرو. Quelques prototypes ont bien été conservés dans les cours de développement ديال علامات Citroën avant la guerre. En 1942, la guerre s'est déclenchée. L'Allemagne contre
لا فرانس لوكيباسيون ألماند كانت في باريس، إذن صناعة هذه السيارة توقفت كومبليتمون وقعدت تري ديسكريت. سي فري كو كيلكو ديفلوبمون كانوا يداروا خلال الحرب العالمية الثانية، لكن discrètement. Déjà d'ailleurs, les Allemands, ils avaient une petite idée que Citroën préparait quelque chose. Ils voulaient faire, si on peut dire, un partenariat مع هذه العلامة، histoire de donner bien sûr quelques détails على هذه السيارة اللي راهي تنصنع discrètement en échange bien sûr مع لي سكري ديال لا كوكسينال. دونك فولكس فاجن حبت تعطي لهم لي سكري ديال لا كوكسينال ويدوا لي سكري دو لا 2 شوفو، مي هذا الشيء ما ندارش. دونك تو سامبلومون لا برودكسيون توقفت كاريمون حتى ل 1948 1948 في لو صالون دو باري. لا 2 شوفو اتيري سا فول. شنو هذه السيارة اللي شكلها شوية غريب جدا، دايور لو نو ديالها يتغير من بلد لبلد، كل واحد واش يعيط لها، واحد يعيط لها كوكسينال، واحد يعيط لها كارابو، واحد يعيط لها بيان سور كوز الشكل الخارجي ديالها. لكن لي جورناليست في 1948 ما كانوش يزيتي با كونطون. سي فري كو شافوا لو ديزاين ديال هذه السيارة، كانوا عندهم علم ببعض لي ديتاي ديالها، لكن اكزاكتومون واش كاين تحت لو كابو سيتي impossible. Donc هذه الحاجة les a dérangés un petit peu car Citroën a décidé de souder carrément هذاك لو كابو باش واحد ما يحلو وواحد ما يسيه يحل هذاك لو كابو في هذا لو صالون. La production بدات exactement en 1949. C'est vrai كانت une petite quantité اللي كانت تصنع في هذيك السنة. d'ailleurs pour passer une commande pour avoir une de chevaux اللي كانت متوجهة si on peut dire الطبقة الفقيرة, il fallait attendre plusieurs années pour avoir une de chevaux. هذه السيارة بدا لو شونجمون ديالها دي 1951 وين بدات تنصنع ا غراند كونتيتي وبدات تنتشر حول العالم. داير نلقاو دي يوزين ان اسبان، ان بورتوغال، ان ارجنتين، شيلي، دونك ان تي بو بارتو دون لو موند بيان سور بور ريبوندر على لا دوموند اللي طلعت وخلاتها تحقق رقم قياسي هو 5 ملايين نسخة بيعت حول العالم. Le record de fabrication de cette voiture كان les années 70, c'est exactement en 1972 si la mémoire ne me trompe pas, où une شركة Citroën à peu près 264 000 exemplaires. Là, c'était le record, c'était, si on peut dire, le démarrage de cette voiture où une صبعت أكثر من عالمية. أسماء غريبة وأسماء متعددة بنتها هذه السيارة عبر مختلف الدول العالمية. لو كان نروحوا شيلي نلقاو أنه كانوا يعطوا لها لا سيترو نيتا اون اسباني، لا دوس كابالوس en France, لا دوش لا دو دوش. There is a house in charming town they call the rising sun. C'est un plaisir. 2 chevaux تسمى لازم ما تقلق، ميم يصوني عليك واحد تا لازم على بالكش، تمشي عادي نورمال ما تقلق وتديك وين حبيت كي تكون مخدومه كيما رانا نهضر. كان عندي خويا الله يرحمه الكبير الله يرحمه كان يحبها بزاف. كانت عندنا يندو شوفو يقول لي نروحوا بها وانا شغل شويه ماشي با فريمون، نقول له صبر نعاودوها نخدموها والاخر تقول لي لا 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 نروحوا بها هكذاك. كانت عندنا كنا نروحوا بها حتى لدميه حتى لتنس، تشوفها تقول لي بالك هاديه ما تمشيش منا لبوزريعه. My baby sister never do what I've done to shun the house in charming town. تروح بها وين تحب. هذه هي الحاجه المليحه اللي في الدوشوفو هذه في لا ميكانيك. زيدون بلوس ديزاين تاعها شابه. روماركي برك تخرج بها وين تقاريه
ما كاش ولد صغير يجوز عليها ولا مرأة ولا إنسان كبير يجوز ما يقعدش في الزرع فيها. Il y a un concessionnaire à Toulon. Il m'a posé la question. En fait, en Algérie, مازال عندكم les 2 chevaux? قلت له oui, effectivement, مازال عندنا نتهلاو فيهم. قلت له moi personnellement j'en ai 3. وريتهم له في لي فوتو نخلع. قال لي سي با بوسيبل. قال لي هادو راهم يغول توجور en Algérie. قلت له oui, effectivement, يغول. قال لي بصح منين جاو؟ قلت له écoutez, la France elle est partie en 62. Elle a laissé les biens hadouma. On a récupéré les voitures, les anciennes voitures, on les restaure. C'est une passion. C'est comme vous avez une passion. On a la passion aussi t'as les 2 chevaux. Voilà. اللي عنده 2 شوفو دركا نقولوا عندها 30 سنه قادره تزيد تشد له 30 سنه واحده اخرى. يقدر يخليها حتى لولاد ولاد ولادو إلا يعني قام بها فلانو. It's bringing another man down.